سارے بھراواں کوں میرا سلام تھی ڳیا۔ ماشاءاللہ، جیلے شعور جاڳدے نا سئیں، جیویں ایں کوہاڑ تے ایں دھند دے وچ سجھ دے انتظار کرݨ دے بغیر اساں دھپ کیتی ٻیٹھے ہیں، ایویں معاشرے جاڳ پوندے رہندن۔ اور ایویں راتیں جیڑھیاں او گزر ویندن اور ݙینہہ تھی ویندن۔ میں سارے سجاڳ ذہنیں کوں سلام پیش کرنا۔ ملک صاحب دا جیڑھا سݙ ہے، او سارے بھراویں دا آوݨ اے گواہی ݙیندے جو ملک صاحب ایں وسیب دا ہک سچا سنیہا ہے، سچی نشانی ہے، ایں سیاسی دھند اور کوہر دے وچ ہک سچا سجھ ہے۔ اللہ سئیاں، اڄ دا تیکوں حال سݨاواں۔ اللہ سئیاں، اڄ دا تیکوں حال سݨاواں۔ ویلھے پرہ پھوتی بانگے ویلھے میݙے گھر اچ ڈاکا پئے ڳئے۔ اللہ سئیاں، اڄ دا تیکوں حال سݨاواں، پرہ پھوتی بانگے ویلھے میݙے گھر اچ ڈاکا پئے ڳئے۔ تھی کے سب چوکیدار رلیا، چور دے رلے میݙے گھر اچ لٹ پاتی ڳئے۔ تھی کے سب چوکیدار رلیا، چور دے رلے میݙے گھر اچ لٹ پاتی نے۔ میݙے ٻال معصوم روئے نے، تیݙے پاک غلاف دے وانگوں کڄی لوٹی غیرت میݙی ننگی کر کر ہسدے رہے۔ تیݙے پاک غلاف دے وانگوں کڄی لوٹی غیرت میݙی ننگی کر کر ہسدے رہ ڳئے۔ میں رنا ہاں دھاڑی مارن تیکوں چیخ سݙیندا رہ ڳیاں۔ میں رنا ہاں دھاڑی مارن تیکوں چیخ سݙیندا رہ ڳیاں۔ سݨ کے تیں اے ولدا ݙتے ظالمیں کوں میں چھوٹ ݙتی نی۔ سݨ کے تیں اے ولدا ݙتے ظالمیں کوں میں چھوٹ ݙتی نی۔ میݙا مولا سوہݨا رب آ، ایجھی چھوٹ وی چنڳی کائنی۔ میݙا مولا سوہݨا رب آ، ایجھی چھوٹ وی چنڳی کائنی۔ اللہ سئیاں، ایجھی چپ وی چنڳی کائنی۔ ظالم قاتل تیݙے بندے ننگے کر کر ماری ویندن۔ ظالم قاتل تیݙے بندے ننگے کر کر ماری ویندن، ظلم دے کوٹ اساری ویندن۔ اللہ سئیاں، ایجھی چپ وی چنڳی کائنی، اللہ سئیاں، ایجھی چپ وی چنڳی کائنی۔ اڄ دی ایں سوہݨی محفل، اڄ دے ایں سجاڳ کٹھ دا سجاڳ میزبان، ایں سچے سرائیکی سوہݨے وسیب دا سچا پتر سئیں ملک محمد رمضان ڄڑھ کوں میں